Adarê. Yanî mirov çawa dest pê bike yanî nizam dibe ku di roja îro de em wisa di ber di cebheyê Dêrizarê de yanî di xeta yekemîn de em wekî jin yanî pêşengtî vê gelî dikin ku rastî jî em bikaribin wê gelî rizgar bikin û ji bona her jinekê jî ku em rizgar bikin yanî ji bona 8 Adarê her kesekî pîroz dikin. Yanî tevahî jinên jiyanê pîroz dikin û serkeftin dixwazin. Û dibe ku îro di roja îro de me ev jinên rizgar kirine ji çeteyên DAIŞ'ê yê nizam xwe ji bona me serkeftinekî herî mezin e. Ji bona wê jî rojane yanî wisa xwe teslîmiyet yanî ji bona ku werin rizgarkirin xwe teslîm dikin. Û carekî dîtir em 8 Adarê li tevahî jinên cîhanê pîroz dikin. يعني اليوم نحن بحملة دير الزور عم نحرر آلاف من النساء يلي كانوا بإيد داعش، يعني نحن كمرأة عم نحرر مرأة من إيدين داعش، هذا فخر وشيء مقدس، شيء له معنى كثير كبير لنا. هذا الشيء كلياته يعني بيبرر الشيء اللي عم يمر بهذا الشهر. نحن هذا الشيء بنعطيه كثير أهمية كمرأة عربية عم نحرر من إيد داعش بمناسبة 8 آذار عيد المرأة. وبنبارك لكل مرأة بهذا اليوم 8 آذار بعيد المرأة وتعيش المرأة حياة حلوة. ایرو وکی روزه کی ایرو وی روزه وسیله 8 آداره دسپیکی وی روزه روزه کی پر برخودانیه دسپیکی وی روزه هانه اش هموش نین جهان پیروز دکم بتایبت جنه گو برخودن برخودانیه زندانا از وان پیروز دکم ایرو اما کی جن به هزاران جنان اجازه چته داعش رزگار دکن اش بونا ما سرکفتنه وان وی روزه هانش بونا هموش نان سرکفتن دخوازن جن جیان آزادی جن جیان آزادی.